اے ہمو صید ہرادے اردو ٹی ہرن پانک، کسہ ءِ تہ نم بنگنرے، لیکن دا فقیر آن بھی بنبو تہ۔ ہمو صید ہرادے کہ شکار کریسس، اعرابیس، دیہاتیس، مختلف روایت آکو، گڑاسے ٹی ارے کہ شکار کروکا مسلمان اسرک، گڑاسے ٹی ارے کہ یہودیس اسک۔ بہرحال قصہ تینا جاگہ موجود ءِ۔ دادے شکار کریسس، شکار ٹی اسک، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا گزر ہموکا مس۔ سائیں آ ہم کہ نظر تہ تما تو دا ساہدار ءِ بھی خبر اسک کہ دا نبی تا سردار ءِ۔ ہناکہ توار کرے، یا رسول اللہ! اللہ نا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم چکے خلک ہرا کہ جال ٹی اسہ ساہدار اسے، صید اسے۔ سائیں بس تو او ہرا کہ اودے شکار کریسس، او پاسو آن خاچانے، خیرار خلنگ ٹی خنتے تینا تر کرینے۔ اللہ نا محبوب فرمائفے، انت مقصد نے، انتئے کنے توار خلکس؟ پائے سائیں، دا کنے شکار کرینے منہ دے آن، منہ دے آن کنے شکار کرینے۔ پاٹ کنا ختے ٹی ہنداخس کنے تکلیف تننگ ٹی ءُ۔ دا مش ئنا بجا کنا ارا چنا ارے، دا نہ کنے ذبح کیک چلو چھٹیو کاو، نہ کنے ختم کیک کہ چھٹیو کاو، نہ کنے آزاد کیک۔ دا پاٹ کنا ختے ٹی کنے تکلیف تننگ ٹی ءُ۔ کنا چنا کیڑے بین آن دشا انت حال ءِ تا؟ سائیں، نم نبی تا سردار ارے، رحمت للعالمین ارے۔ اگر نم کنا ذمہ وار مبو، ای صرف کاوک، دا پاٹ ہڑفیوہ تا، اوکا بعد ای بریوک۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم دہن فرمائفتو تہ کہ خاچوک ءِ بش کیو ہرفے بیان تہ۔ سائیں فرمائفے ٹھیک ءِ۔ اے ہنا دانگان دانا خنک ملنگار۔ دانی اینگی چک خلنگ ٹی ءِ، صید افک۔ صید افک۔ خنک کہ حسین و صورت والو سلوکے۔ توار کرے کنا صید، ای شکار کرینٹ تہ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائفے، ہنانے تینا چناتے ہڑففنگ کہ بریک۔ پائے سائیں دا مننگ کیک، اسہ شکار پیش تمے اور واپس برے۔ فرمائفے او نے تو آخا کنتو محمد رسول اللہ تو وعدہ کرینے۔ کنتو وعدہ کرینے۔ اور یات تختہ مسلمان او صید انت پاریسس۔ ارا روایتو، القول البدیع، ہرا کہ درود شریف نا کتاب اسے، اونا ہرا روایت ءِ اودے لکھیوک۔ اللہ نا محبوب اودے ہرا وخت آ کہ وعدہ کننگ ٹی اسک، سائیں فرمائفے کہ نی انت کنے گارنٹی تیسہ کہ واپس بروٹ؟ توار کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صید پاننگ ٹی، اگر ای بتوٹ، کنا زیہا ہموخس لعنت مرے، ہخس کہ ہمو بندغ نا زیہا لعنت، ہرانا مون ٹی نما مبارک آ پن ہلنگے اور نما زیہا درود خوانب۔ صید ءِ بھی خبر اس کہ حضور نا پن ہراڑے چلے تو اوڑے درود خوانوئی ارے۔ عرض کرے، یا رسول اللہ، اگر ای بتوٹ تو کنا زیہا ہنداخس لعنت مرے، ہمہ کہ ہمو بندغ نا زیہا ہرا نما مبارک آ پن ءِ بنے اور درود نما زیہا خوانے۔ ہر وخت اس کہ صید ہڑففے واپس بس تو چنا تے تو اوار اسک، چنا تے تو اوار اسک۔ اللہ نا محبوب دادے فرمائفے کہ دا کنتو وعدہ کریسس، نی ارفنگ ٹی اسسہ کہ صید برو یا بروف، دا صرف تینٹ آ چنا تے تو اوار بسنے۔